السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه أجمعين۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين۔ والذين تدعون من دونه لا يستطيعون نصركم ولا أنفسهم ينصرون۔ وإن تدعوهم إلى الهدى لا يسمعوا وتراهم ينظرون إليك وهم لا يبصرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ مہروانیں مات ءُ گوار ءُ چک ءُ اولاداں۔ شما دیست کہ اللہ رب العزت ءَ مارا پیش داشت کہ آ کس کہ بید اللہ ءَ معبود لیکگ بنت ءُ آیانی گورا عرض ءُ فریاد برگ بیت، آیانی حیثیت چی اِنت؟ فرمان کہ ان ولیی، منی کارساز، منی کارگشاد، منی مشکلانی آسان کنوک، منی دست ءِ گروک اللہ۔ ان ولیی اللہ، منی ولی ءُ پشت ءُ پناہ اللہ ءِ ذات۔ ءُ ہما اللہ کہ نزل الکتاب، کہ اے کلام ہمائی نازل فرمائینتا۔ اے قرآن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا وقت ءُ ناوقتا پہ شما وانیت ءُ آئی راز ءُ حکم ءُ فرمانا پہ شما گیشینی، ہمے کتاب اللہ ءِ نازل کرتگینی، ہما اللہ منی پشت ءُ پناہ اِنت۔ ءُ چونایا، وهو يتولى الصالحين، اللہ ءِ ذات اِنت کہ نیک ءُ صالحیں بندیانی پشت ءُ پناہ اِنت۔ ہما اِنت کہ وتی نیک ءُ صالحیں بندیانی پشت ءُ پناہی ءَ کنت۔ اے بوت اللہ۔ ءُ ہما کساں کہ شما بید اللہ ءَ آیانا یک معبودی درجہ دئیت، والذين تدعون من دونه لا يستطيعون نصركم۔ ءُ دومی خبر ایشی کہ شما کجائے، ہما جاہا، ہما جاہ پہ جاہ ءِ سرا اللہ رب العزت شمئے مدد ءَ کنت۔ بلے آ کس کہ بید اللہ شما آیانا معبودی درجہ دئیت، آ ہچ جاگہ شمئے دردے وارت نہ کننت۔ لا يستطيعون نصركم۔ توری آیاں وتی گورا بیارت کہ آ ہم شمئے مدد ءَ کرت نہ کننت، وت بروت آیانی کرا ہم چہ شمئے مدد ءُ کمک ءَ آ کوتاہ، قاصر۔ لیکن اللہ نہ۔ گڑا اللہ ہما ذاتے کہ آرا اے توان ءُ اے قوت ءُ اختیار ہستاں ءُ آ بیچارگیں بے وسیں مخلوق کہ شمئے پیمیں مخلوقے ءُ شمئے پیما پہ کونڈاں کپتہ، عاجز ءُ بے وس ءُ درماندہ، شما روت ہمارا خدائی درجہ دئیت، لا يستطيعون نصركم، شمئے مدد ءَ کرت نہ کننت۔ شمئے ہبر انگت دوری نے کہ پہ شما کارے شر بکننت، پہ شما مشکلے آسان، ولا أنفسهم ينصرون۔ آیانا تنا اندازہ ای توان ءُ سکتی نے کہ وتی جندے کارے شر بکننت، وتی جندے دردے بیاینت۔ وإن تدعوهم إلى الهدى لا يسمعوا۔ تو آیانا ہدایت ءِ گورا توار پر بجنے، بلوٹش، او فلانی، او فلانی، توار کنے، کوکار کنے، ہر چی بکنے، لا يسمعوا۔ آ ہما توارے جندا نہ اشکننت۔ آ توارے جندا نہ اشکننت تو تئی ءُ آیانی دیم پہ دیمی ندارہ ءُ حالت ایش بی کہ وتراهم ينظرون إليك، تو ہمے گندے کہ آ ترا چارگا یاں، دیمی گونتا وہ یا بتے بیچارگی۔ بلے حقیقت چی کہ وهم لا ينظرون۔ آیانی اے چارگ پہ اے خاطرے نہ کہ آ ہم ترا گندگا انچو کہ تو گندے، آ ہمے اندازے ہم نہ گندی۔ یعنی اے پیما اگر چارگ بہ بی، ہما انسان انگت چہ اے بت و بے وسیں مخلوق زوراکتریں، چے کہ انسان و آر گندی، بلے آ ہمے انسان نہ گندی۔ وتراهم ينظرون إليك وهم لا يبصرون۔ ترا چارگا ایں، بلے نہ گنداں۔ فقط آیانی ہما شمئے وتی دستانی جوڑ کرتگیں چم، چمانی دیم گوں شما انت۔ بلے آ چمانا روکے کہ مان نیست، آ نہ گنداں۔ دگہ دستے دراج کنگ و کاری آئیگے کہ آیانا توان و قوت نی، پمشہ شمئے کاری ہم نیا۔ گڑا اے تمام خبر بلے تو یلہ بکنے تو اے نقطہ سر بیائے کہ ان ولیی اللہ، انچو کہ منی پشت و پناہ و منی کارگشاد، منی گٹانی گیشینوک، منی مشکلانی آسان کنوک اللہ ذات انت، شما ہم اللہ طرف بیائے، آئی بندگی و عبادت تہا گوں نیک نیتی و اخلاص دیما بکنزے۔ اللہ رب العزت پر شما ہم ہما مہربان ذات انت، چیا کہ شما ہم اللہ مخلوق ہے۔ اے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ رحمت انت، اہتب للعالمین، پہ کل کائناتا، پہ کل جہانا، ترا اندازہ ای کہ پہ ہما مخلوقاتاں کہ ایانا ساہ و جانی نی، کسان کسانوکیں مورکانا و دریائے تہا موجودی کہ کسوکیں کرمک و لولک کہ آپی لولک، کل اینانی واسطہ نبی کریم صلی اللہ علیہ وسلم رحمت۔ پہ انسان چارگ سر بیشت۔ گڑا اللہ و اللہ رسول طرف بیائے، شمئے دنیا و آخرت خیر ہمیں گپ تہا ہے۔ مرچی دیوان ہم تک ونڈ گرے۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔